السلام عليڪم محمد صديق مٽو ارباب بالا موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر هاء اٺون واهه ڪنهن خوب چيو آهي واعدي خلافي ڪرڻ حيران پريشان ٿيڻ هڪو ڀڪو عجب ۾ پوڻ حيرت ۾ پوڻ. تنهنجي تانگهه، گهرج، ضرورت، طلب. تنهنجي تانگهه، گهرج، ضرورت، طلب، لاڙو، رجحان، پرواهه، انتظار ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آ، واعدي خلافي ڪرڻ، حيران پريشان ٿيڻ، هڪو ٻڪو عجب ۾ پوڻ، حيرت ۾ پوڻ. ڄڻ ننڍي پاڻيء ۾ ترڻ جي ڪوشش ڪرڻ. ڄڻ ننڍي پاڻيء ۾ ترڻ جي ڪوشش ڪرڻ، اجائي ڪوشش ڪرڻ، فضول محنت ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، واعدي خلافي ڪرڻ، حيران پريشان ٿيڻ، هڪو ٻڪو عجب ۾ پوڻ، حيرت ۾ پوڻ. ڄڻ ڪنهن ڳالهه يا جملي جو ظاهري مطلب نظرانداز ڪري. ڄڻ ڪنهن ڳالهه يا جملي جو ظاهري مطلب نظرانداز ڪري، پنهنجي راء موجب ڪيل معنيٰ اندروني عذر بچاء ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، واعدي خلافي ڪرڻ، حيران پريشان ٿيڻ، هڪو ٻڪو عجب ۾ پوڻ، حيرت ۾ پوڻ. سخت تاڪيد ڪرڻ، تڪڙ لائڻ، جلدي ڪرڻ لاء. سخت تاڪيد ڪرڻ، تڪڙ لاء، جلدي ڪرڻ لاء زور ڀرڻ. چيچڙائڻ، ڪاوڙائڻ، تڪليف ڏيڻ. واهه ڪنهن خوب چيو آهي، واعدي خلافي ڪرڻ، حيران پريشان ٿيڻ، هڪو ٻڪو عجب ۾ پوڻ، حيرت ۾ پوڻ. ڇو ڀلا، ڪهڙو سبب، والله اعلم بالصواب. ڇو ڀلا، ڪهڙو سبب، والله اعلم بالصواب، انهيء تي اچرج، ويچار ڪرڻ، غور و فڪر ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، واعدي خلافي ڪرڻ، حيران پريشان ٿيڻ، هڪو ٻڪو عجب ۾ پوڻ، حيرت ۾ پوڻ.